ਗੱਲ ਨਹੀਂ ਤੇ ਬੰਨ ਕਿ ਬਈ ਇਹ ਮੁੱਕ ਕੇ ਕਲਾ پشاور کی گل کر رہا نہیں ہو یا تو مردے بھی تھے اللہ کی قسم میں کر رہا ہوں سبحان اللہ اگے دے کوٹ جائی رم سرحد دے کافی علاقے میں کھڑا ہے ماشاءاللہ پہلے مولوی ہیں ماشاءاللہ واہ واہ مولوی ہیں تیری کانڈ دے رسول دا ہاتھ ہے پوری دنیا ہلا دتی سبحان اللہ کو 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 چا سن دے سبحان اللہ تساں سر سمجھے مولوی نکالا تے جلدی جا دے کھاں گا اگے پیچھے میں سارا کام سبحان اللہ مولوی مولوی بندے دا پتر تے جلدی جا دے نرم نرم کام کو چونڈی بندے حلال دا حرام دا جے اگر تو آپ چپ پاوے اذان تے تکبیر تے کیوں اے جنت ملے تیرے بال سبحان اللہ میں پاندی نہیں ہے جنازے دے ویلے وقت مولوی صاحب عام اور شاہ علی وضو ایک پہ دو تا نہیں تو تم تمام کڑی کو وضو نہ ہوے جنازہ ہوں گا کو اپ کو دا مزہ نہ ہی بابے دا جنازہ پڑھ سبحان اللہ بھائی چا کوئی نہیں دوجی دا کوئی نہیں بھائی چا سبحان اللہ میں تمہیں دا پیام بار کیوں روکے رہے میں کو روکے رہے میں کو پیشاب روکے لیکن اج مولا حسین حسینی بنتے ہی کھاؤ بسم اللہ میرا بادشاہ حسین سبحان اللہ فنا کے بعد پھر مجھے نئی حیات ملے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں کہوں جی میں تو میں تو دیکھ دیتے سبحان اللہ پچھلے دے میرے روح کا سبحان اللہ سبحان اللہ فنا کے بعد پھر مجھے نئی حیات اشار سے عذاب سے مجھے نجات شیر کلے نہ کر دے کرا رکھ اندر جھاتی ماری ہاں اشار سے عذاب سے مجھے نجات مل گئی بادشاہ ہے گا
ਗੁਜਰੇ ਆ ਸਾਧਨ ਮੌਲਵੀ ਸੱਤ ਚੱਕਰਾਂ ਦੇ ਚੁੰਮਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮੇਰੇ ਰਲੇ ਚੁੰਮਦਾ ਬਦਾਈ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਉਹ ਮੈਂ ਆਖਿਆ ਜੇ ਕੋ ਰਸੂਲ ਇੱਕ ਵਾਰੀ ਚੁੰਮੇ ਉਹ ਕੋ ਚੁੰਮੇ ਹੀ ਜੇ ਕੋ ਸਾਰੀ ਉਮਰ ਰਸੂਲ ਚੁੰਮੇ ਕੋ ਬਾਗੀ ਆ ਬੋਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੁਸੀਂ ਦਾ ਆਖੋ ਮੇਰਾ ਬਾਦਸ਼ਾਹ سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله يقيناً تبقى پاک سونی پاک دل سنت رسول اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ او تے اک ڈوڑائی سنوا اک شعر سنوا تے ول چھٹی ول بسم اللہ میرے سید کربلا دی دھرتی تے آخری خطبہ خطاب سنایا کیا کربلا دی زمین ہونی اللہ ویلی زمین ہوئی اللہ ویلی میں الست دا وعدہ نبھائی ویدا تم لاسی نادی محشر توڑی تم لاسی نادی محشر توڑی او جڑا دین دا بوٹا جڑا دین دا بوٹا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بارش قرآن حسین دے حق وچے یزید شیطان دا سنگتی رحمان حسین دے مولا الجمال دا حق نا کائنات حسین دے حق وچے کائنات دا ہر ایک غیرت مند انسان اكبر تو وزن دی وئی دا دل بھی کسا پلیلے اک ناصر پیر زمانے دا اک ناصر پیر زمانے دا
مكروز ليها مانا ندا سبحان الله سبحان الله بس النبي حسين جل نانا دے دوست تے پشت مبارک تے چڑھیا سبحان اللہ تے پڑھیا حضور نے کتنی تسبیحاں پڑھیا سبحان اللہ 70 احتمال من 70 71 اللہ عالم رسول سبحان اللہ حسین سرکار عاشق قوم امت رسول سبحان اللہ بسم اللہ جی سبحان اللہ تے کوئی شکایت چل نہیں رہی نانے دی پشت تے بیٹھا رہیا جی سبحان اللہ نانے 70 تسبیح چپائی سبحان اللہ کیا او میرے باپ نازک نو کیوں تکلیف دیتی حسین سبحان اللہ سبحان اللہ اچھا ہے مرضی کیتی ہے یا کہ سما میں مرضی نہیں کیتی وعدہ کیتا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا وعدہ کیتا ابھی میرے نانے نے 70 تسبیح 71 پڑھی جب میں کربلا دے ٹبیا دے 72 نہ دیواں تب تو معاف ہو بہتر دیکھے کربل دی زمین ہوئی اللہ بیلی کربل دی زمین ہوئی اللہ بیلی سلام دے وقت رشید ملنگا شریف مصطفیٰ جانِ رحمت پہلا